جی چاچا نذیر سئیں، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک سئیں، الحمدللہ۔ اڄ کیڑھا قصہ سݨیندے پیو؟ حضور، اڄ ہک ٻہوں ہی پراݨا قصہ ہے۔ اچھا۔ مقصد کہ اڄ دے دور وچ ایویں لڳسے کہ بھئی اڄ اساں ہک کہاݨی ایجاد کیتی ہے تے لکھی ہے۔ اچھا سئیں۔ تے میں گزارش کریساں اپݨے سامعین سݨݨ والیاں کوں کہ اساݙی حوصلہ افزائی کریسن۔ صحیح۔ اساݙی اے کہاݨی، اے قصہ سݨ تے صحیح۔ خوش تھیسن۔ صحیح، تے ساݙی حوصلہ افزائی تھیسی۔ بسم اللہ، بسم اللہ۔ مہربانی جناب۔ بسم اللہ۔ حضور، ہک بادشاہ دی بادشاہی ہئی۔ اچھا سئیں۔ تے اوندی بادشاہی دے وچ بادشاہ دا بیٹا گھوڑے تے چڑھیا ہا کہ ونڄاں ملک دی سیر کر آواں۔ ٹھیک ہے۔ کلہا قبلہ چڑھ ٻیٹھا، نہ کوئی فوج، نہ کوئی وزیر، نہ کوئی مشیر۔ سیر کریندے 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 دریا دے کنڈھے تے آ ڳیا۔ ٹھیک ہے۔ ہݨ دریا ہے، دریا دے اتے گھوڑا بھڄیندا ودے تے سیر ودا کریندے بادشاہ۔ ٹھیک ہے۔ سیر کریندے کریندے اڳوں ہک پتݨ تے قبلہ آیا تے ݙیکھے تاں ہک برات کھڑی ہے، جیڑھی ٻیڑیاں دے وچ برات ویندی پئی ہے۔ ٹھیک ہے۔ دریا وچ۔ ٹھیک ہے۔ آن تے برات کوں ݙیکھݨ کھڑ رہیا۔ بادشاہ دا بیٹا ہا، کھڑے۔ ٻیڑیاں جتنیاں ہن برات آلیاں ساریاں رکیاں کھڑیاں۔ ٹھیک ہے۔ مرد حضرات تلے لہہ ڳن، کوئی سیر و تفریح یا کوئی ہانے 5-6 منٹ وقفہ، او ودن تے عورتاں ٻچے ٻیڑیاں وچ ٻیٹھے۔ او گھوڑا ٹریندے ٹریندے جیڑھی ٻیڑی گھوٹ کنوارے دی ہئی، بہت سجی ہوئی سوہݨی ہئی۔ تے برات ہک بادشاہ دی ہئی۔ صحیح۔ اوندے نال ونڄ کھڑا تے اوں ٻیڑی دے وچ کلہی کنوار ٻیٹھی ہے۔ ٹھیک ہے۔ اوندے نال سامݨے گھوڑا تے چڑھ تے کھڑ رہیا، اونکوں ݙیکھݨ۔ ٹھیک ہے۔ ݙیہدا رہیا، ݙیہدا رہیا، کوئی انہاں دی ہم کلامی نہ تھی، ٻولے نہ ہک ٻئے نال۔ آخر کار اعلان تھیوݨ پئے ڳیا بھئی ملاحاں کوں شاباش بھئی ٻیڑیاں ٹھیلو تے چلدے ہیں۔ صحیح۔ جیں ویلے ٹرݨ پئے تے اوں کنوار کیا کیتا، قبلہ ہک نریل دا ہک پیالہ بݨائی کھڑی ہئی۔ اوں نریل دے پیالے کوں بھریوس پاݨی دے دریا اچوں، بھر تے اپݨے سر تے سٹیوس، ول چوڑا پائی ٻیٹھی ہئی ایہو تک، چوڑے تے سٹیوس۔ ڳئی۔ صحیح۔ ٻیڑی ڳئی، ٻیاں ٻیڑیاں ڳیاں، ساریاں ٻیڑیاں چل چل ڳیاں۔ او بادشاہ اوندا پیچھا کیا کرے ہا؟ ٹھیک ہے۔ او پچھوں تے ولے آیا، گھر پہنچا، جوں ہی اپݨی شاہی اچ آیا، بیمار تھی ڳیا۔ ٹھیک ہے۔ پچھن انہاں ماء پیو، بھیݨیں بھرا، سنگتی، بابا کیا ہے، علاج کروں؟ علاج ہی کرن، بشرطیکہ تیکوں تل دا فرق ہی نہ پوے۔ ٹھیک ہے۔ خواجہ صاحب فرمایا کہ لکھ پڑیاں جھول پلاون، پوے فرق نہیں ہک تل دا۔ صحیح، صحیح۔ کیا حال سݨاواں دل دا، کوئی محرم راز نہ ملدا۔ واہ، واہ۔ ایویں بے ہوش جناب پئے تھیا۔ آخر کار اوندا وزیر، یار ہا اوندا، جیڑھا ہوندا وزیر ہا، نوجوان لڑکا، او آ ڳیا۔ اوں آکھیا، بادشاہ کیا تکلیف ہے، میکوں تاں ݙس۔ صحیح۔ میں تیݙا رازدار ہاں، آپاں کٹھے پلے سنبھے، کھیݙیے پڑھیے۔ میکوں حال ݙے، باقیاں کوں چلو شرم کیتی پئیں۔ کیا ہے، کیا تیکوں تکلیف کیا ہے، بیماری کیا ہے؟ اوں آکھیا، وزیر آپاں جٹے سے، پچھدی نہ تکلیف ہی ہے۔ ٹھیک ہے۔ ایویں حال تھئے، برات چلی ڳئی، کنوار کوں ݙٹھے، ہوں ݙیہاڑے دا بس کھڑ ڳئے میݙے دل تے اوہا ہکا تصویر۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، یار کوئی ڳالھ ہی کیتو میں نال۔ کوئی تیکوں ݙسیا سہی، کون ہئی، کتھ ویندی پئی، کیا؟ او وی کجھ ہی کائنی ݙسیا۔ کھڑے رہے سے۔ ہاں، ہک ڳالھ ہے، جیلے روانی تھئی ہے، اوں ہک پیالہ بھریے، سر تے سٹیس پاݨی، چوڑے تے سٹیس، میں ݙو ݙیکھ تے۔ ٹھیک ہے۔ میکوں اتھوں معلوم تھیندے، بس ایہو میکوں اشارہ کیتے، ٻیا کجھ کائنا۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٻیا تیکوں کیا کرے، سارا کجھ تاں ݙس ڳئی ہے۔ اٹھی تیاری کر، تیکوں ملاواں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، وزیر، اے کیا ہے؟ میکوں سمجھ نہیں، کیا آکھیوں؟ کݙے ڄلوں؟ کیندا ناں پچھوں؟ کوئی اتا پتا، کوئی ڳالھ؟ اوں آکھیا، سارا کجھ ݙسی ڳئی ہے۔ بھولا بادشاہ، جیلے پاݨی سر تے سٹے، اوں آکھیا، میں وال وٹ بادشاہ دی بادشاہی پرنی ویندی ہاں۔ ٹھیک ہے۔ چوڑے تے پاݨی سٹݨ دا اوں تیکوں ٻجھارا ݙتی ہے کہ میں چوڑی گر ہے، بہت امیر آدمی ہے، میں ہوندی نونہہ بݨی ویندی ہاں، پرنی ویندی ہاں۔ ٹھیک ہے۔ ٻیا تیکوں کیا ݙسیا؟ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک۔ انہیں قبلہ خرجیناں پیسے دیاں بھریاں، خرجیناں پیسے دا بھر گھوڑے تے تیار تھی ڳئے، گھوڑے آپو والا اوندا گھوڑا او ݙونہیں دا۔ چل پئے، ہوں دریا دے نال جتھاں وچھڑے ہن، اتھوں روانگی آغاز شروع کیتونے۔ پئے ویندن دریا نال، پئے ویندن، پئے ویندن، دریا دے اتے ویندے ویندے شاہی آ ڳئی۔ ٹھیک ہے۔ پچھونے بابا شاہی کیندی ہے؟ انہیں آکھیا بھئی وال وٹ بادشاہ ہوندی بادشاہی ہے۔ صحیح ہے۔ حضور پہلے زمانے 12 کوہ سݙیندے ہن تے شاہیاں ہوندیاں ہن، تبدیل تھی ویندیاں۔ صحیح، صحیح۔ بادشاہی دے وچ قبلہ داخل تھی ڳئے۔ صحیح۔ پچھدے، پچھدے، پچھدے آخر کار ہک ٻڈھڑی ہئی مکار، ہوندا گھر ونڄ تڑیونے۔ سلام علیکم، وعلیکم السلام۔ ٻڈھڑے کیا ابا کون ہے وے؟ اوں آکھیا، ماں اساں بادشاہ ہیسے، تے تیݙے کول رہنے، خرچہ پاݨی تیکوں ہی ݙیندوں، تیکوں محل بݨوا ݙیسوں عالیشان، تساں کوں رہݨ ݙے ݙو چار ݙیہاڑے۔ اوں آکھیا، بابو رہو۔ ٹھیک ہے۔ اتھے ہی قبلہ ٻہہ ریہے، اوندے کھٹڑا ہا یا نہ ہا، بادشاہ نہ آپوں گھن آئے۔ اوندے گھر کوں تاں مالا مال کر ݙتا، انہیں پیسے ݙتے، کھاوݨ پیوݨ دا سامان اپݨا سارا کجھ۔ ٻڈھڑی کوں جیڑھے مطمئن انہیں کر گھدا، کئی عرصے کنوں بعد، ݙیہاڑے کنوں بعد، اونکوں والا سݙیا وزیر، اوں آکھیا، ٻڈھڑ اماں ہݨ اٹھ تے اساݙا حال گھن۔ جی، جی۔ اساکوں یقین ہے تیݙے تے۔ ٹھیک ہے۔ اساں مطمئن تھی ڳئے ہیں۔ ٹھیک ہے۔ سݙو لا اساں تیکوں حال نہیں ݙتا، اساکوں پکڑوا گھنے ہا۔ ٹھیک ہے۔ اساں آئے اتھاں مصیبت دے مارے ودوں۔ انہاں آکھیا، ݙسو میݙا ٻچڑا۔ اوں آکھیا، اماں حال ایہو ہے کہ اتھاں ہک برات آئی ہے، کنوار دے اتے میݙا بادشاہ عاشق تھی ڳئے، تے ہوں ڄالا بیمار ہا، تیکوں میں گھن آیا ایہو تئیں۔ ہݨ حال ݙے کیا ہے؟ اوں آکھیا، جی ابا۔ ٹھیک ہے۔ چوڑیگر ہے، ہے تاں چوڑیگر، مگر بادشاہ کوں زیادہ اوندی ویلیو ہے تے پیسے والا بندہ ہے۔ ٹھیک ہے۔ تے اوݙوں ہک ݙند بھر بادشاہ، ہوندی دھی ہے، بادشاہ زادی پرنی ڳئے، پرنی چوڑیگر ہے، کیونکہ ہوں کنوں انہیں دی، ایندی ویلیو زیادہ ہے۔ ٹھیک ہے۔ اتنی ݙیہاڑے تھی ڳئے برات، اوں آکھیا بس اماں ٹھیک ہے۔ ہݨ ہوں بی بی تے وزیر آکھیا ساݙا سنیہا پڄا۔ جی، جی۔ اوں آکھیا ٹھیک ہے ابا، ݙیو حال۔ وزیر آکھیا بس حال کیا ݙیوں؟ اے کٹورا ہئی، ایندے وچ کھیر سٹو، پھل سٹو، چئی ونڄ ہوں ݙے چا۔ آکھو ݙو نوجوان ہن تے آئے ٻیٹھن تے انہیں تیں ݙو بھیڄے۔ ٹھیک ہے۔ ٻڈھڑی لکائی ڳئی۔ بادشاہ زادی کلہی ٻیٹھی، السلام علیکم، وعلیکم السلام۔ اوں آکھیا بی بی، اوں آکھیا جی، اوں آکھیا ڳالھ کریندی آں، ناراض نہ تھیویں۔ اوں آکھیا ݙان ݙس اماں کیا ہے؟ اوں آکھیا ݙو نوجوان ہن، نینگر، بادشاہ ہن، تے ایویں آئن تے او ایویں تیں ݙو تحفہ بھیڄے نے، قبول کرو۔ ٹھیک ہے۔ اوں گھن گھدا، گھن تے رکھ ݙتوس، ولا ولی ڳئی۔ او ہک تھال دے وچ قبلہ اٹا پاتی ہئی، اچھا۔ تے اٹے دے وچ مٹھی بھر تے رکھیندی ڳئی۔ ٹھیک ہے۔ اٹے کوں آپاں مٹھ بھر رکھوں نا سئیں، او جیویں قبر دی نشانی ہوندی، ایویں قبر آنگے بھر پوندے۔ صحیح۔ ایویں پنج چھی مٹھی رکھ، وچ ہک ٹالھا پٹ تے مورے دا وچ رنب کھڑایوس، تے ہک کولا وچ چا رکھیوس۔ اوں آکھیا، اماں ونڄ انہاں نوجواناں کوں آن ݙیویں۔ او واپس چئی ٻڈھڑی، انہاں آکھیا، اماں حال ݙے، وزیر آکھیا۔ اوں آکھیا، بھائی، ایہو کجھ میکوں ݙتس۔ بادشاہ رسݨ پئے ڳیا جو بھئی، اساں مشقت کر رہے ہیں، پیسے بھر رہے ہیں، کوئی حال گھن ݙیوے ہا، کوئی ساݙا سنیہا بھیڄے ہا۔ وزیر آکھیا، اوئے او بھکا نا، اے کیا کیتس؟ اوں آکھیا، کیا کیتے؟ قبریں بݨا کھڑا ہے نے، ساکوں مویا سمجھس، کیا کیتس؟ اوں آکھیا، تھیوں نا بھکان، تیکوں پتہ لڳے تاں۔ اماں، اوں آکھیا، جی، اوں آکھیا، توں قبرستان ہے؟ اوں آکھیا، بھائی نال، اے بے حد تے قبرستان ہے۔ اوں آکھیا، بادشاہ سلامت، آپاں کوں قبرستان وچ ٻلوائے، بادشاہ زادی، شام تھیوے چلدے ہیں۔ ٹھیک ہے۔ حضور شام تھی ڳئی، ݙوہیں بادشاہی وزیر ٹر پئے، قبرستان ونڄ پہنچے۔ قبرستان آ جیڑھا اوندے او دربار شریف دے نال ہک ٻہوں وݙا مورا کھڑا، اتھیں جو پنے بادشاہ زادی اتھیں آ ڳئی۔ ٹھیک ہے۔ وزیر آکھیا، اچھا بادشاہ، ہݨ تساں ول گپاں شپاں مارو، میں ویندا پیاں تہاݙا، انشاءاللہ وݙے ویلے ول میں اوساں ول گھر پئے ڄلساں۔ ٹھیک ہے۔ انہیں آکھیا، ٹھیک۔ حضور جو کلھے تھی ڳئے، وزیر ٻاہر نکل آیا قبرستان دی حدود کنوں، تے بادشاہ کوں خیال پیا، اوں سݙیا رملی کوں۔ اوں آکھیا، رملی؟ اوں آکھیا، جی۔ اوں آکھیا، اڄ اپݨے سائنسدان ہن سئیں، ہݨ رملی ہوندے ہن۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، رملی، رمل مار، میݙی بادشاہی اچ کوئی غلیم تاں نہیں پمدا پیا؟ اچھا، اے غلیم کیا ہوندے؟ او غلیم سئیں جیڑھا مخالف۔ اچھا۔ ہک سرائیکی دی ٹھیٹھ ٻولی ہے قبلہ، او غلیم سݙیندے ہن مخالف کوں۔ ٹھیک ہے۔ بادشاہ آکھیا، یار میݙے شاہی کوں دے وچ کوئی حملہ کرݨ والا، کوئی غلیم، کوئی مخالف، خبر ݙے۔ صحیح۔ اوں قبلہ اپݨا جائزہ لاتا، جو کجھ ہا سو اپݨا استعمال کیتا۔ صحیح۔ اوندے بعد حالات ݙسے انہاں کہ بادشاہ، باقی سب بادشاہ سکون ہے، امن ہے، جیڑھا اپݨا قبرستان ہے، تے ہوں قبرستان دے دربار دے نال مورا ہے، اتھائیں کم خراب ہے۔ کئی ملک دا شہزادہ ہے تے اپݨے ہی بادشاہ دی بادشاہ زادی دے کٹھے ہن ݙوہیں۔ ٹھیک ہے۔ حضور سائنسدان ہی ݙسیندے نا جو کل میاں ہوسے، پرسوں میاں ہوسے، او وی ایویں ݙسیندے ہن رملی وی۔ صحیح۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ بادشاہ، اوں آکھیا، فوراً اعلان کر بھئی قبرستان دے ٻاہروں فوجاں کھڑا ݙیو۔ ٹھیک ہے۔ قبرستان کوں ہک چیڑی وی ٻاہر نہیں ونڄ سڳدی۔ ٹھیک ہے۔ میں سویرے اٹھساں تے آپ پکڑیساں جیڑھی شے ہے۔ ٹھیک ہے۔ قبلہ ٻاہروں فوجاں کھڑی ڳیاں، جیڑھے فوجاں کھڑیاں، انہیں کوں پتہ لڳ ڳیا جو ساݙے ٻاہروں پہرا لڳ ڳئے۔ صحیح۔ وزیر کوں پتہ لڳ ڳیا جو ٻاہروں فوج ویڑھ ڳئی ہے۔ صحیح ہے۔ اوں آکھیا، بھئی ہݨ کہ بھنا ٻڈھڑی کنے۔ اماں، اوں آکھیا، جی۔ اوں آکھیا، ایہو کم تھی ڳئے، میݙا بادشاہ پھس ڳئے۔ مہربانی کر، تیݙے کپڑے پئے ہوون۔ صحیح۔ تاں پراݨے شراݨے چا آ۔ صحیح۔ حضور اوں اپݨے کپڑے ݙتے۔ اوں آکھیا، اے تھال وݙا اے، چوری دا میکوں بݨا ݙے کٹ تے۔ صحیح۔ چوری دا تھال چا بݨوایو۔ ٻڈھڑی دے کپڑے چا پاتا، اتوں تلوں اپݨے کپڑے چئی ڳیا۔ صحیح۔ ݙنڈکوری ہتھ ہے، رڑھدا رڑھدا پڄ ڳیا، جیڑھا انہاں دا وݙا کمانڈو کھڑا اڳوں، ہوں کنے پڄ ڳئی ٻڈھڑی۔ صحیح۔ السلام علیکم ابا، کیوں اے ویڑھی کھڑو قبرستان کوں، کیا ہے؟ صحیح۔ اوں آکھیا، اماں بس ول ونڄ توں پچھوں تے۔ صحیح۔ اے اتھاں چور پکڑیے پن تے ہنہاں دی خاطر پہرا ہے، بادشاہ سلامت سویرے آوسن۔ صحیح۔ ول ساکوں حکم ملسے، اساں گرفتار کریسوں، بادشاہ دے پیش کریسوں۔ صحیح۔ حالی بادشاہ ستا پیا، نہیں امدا۔ صحیح۔ اوں آکھیا، اچھا ٹھیک ہے، میں ایہا منت منی ہے میݙا ٻچہ۔ ٹھیک، جݙاں۔ جݙاں کوئی ساݙے قبرستان اچ چور پکڑیسن، ٹھیک ہے۔ میں تھال چوری دا ونڈیساں۔ آہا، آہا۔ اے گھنو میݙے ٻچے، تساں کھاؤ، میݙا ہاں ٹھرے، میں سئیں دی زیارت کیتی آواں اندر۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، اچھا اماں، اوݙے نہ ونڄیں۔ او دھی چول ٻیٹھن، مطلب کوئی شما، او نا ابا تہاݙے نال جھڳڑا ہوسے، چور ہن، میں ٻڈھڑی کوں کیا آکھساں؟ ٹھیک ہے۔ اچھا اماں ونڄ ول اپݨی ذمہ واری تے۔ اوں آکھیا، ہاں، میں کوئی نہیں آہدے ہو۔ ٹھیک ہے۔ میں ایں ویساں تے ول ایں ولی آوساں۔ ٹھیک ہے۔ او قبلہ چوری کھاوݨ پئے ڳئی، ملازم ہن شودے۔ صحیح۔ او ڳئی سدھی پڄ ڳئی، او گھبراؤ نہ، آکھے میں آ ڳیا۔ ہاں۔ بادشاہ زادی آکھیا، بادشاہ کوں، مئی اوں آکھیا، دھی تاں مویا پیا ہاویں۔ ٹھیک ہے۔ نا ݙرو مردا ہا۔ میں آہدی ہاں، میں دم وزیر زندہ ہے جیتی، او آپ کوں نہیں مراݨے دا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کل ݙٹھی کھڑی ہاں۔ ٹھیک ہے۔ ہݨ آ ڳئے، اوں آکھیا، اٹھی ہݨ جلدی کر، اپݨے کپڑے تلوں کھڑݨ ݙے، اتوں اے کپڑے پا۔ صحیح۔ ایویں ونڄ، تے تیں کولوں پچھسن اماں حال ہے، توں آکھیا، بس زیارت کر رہی ہاں۔ ٹھیک ہے۔ تھال میݙا بندہ جو چوری دا کھا گھدے وے۔ او کیکوں آکھیوس؟ کمانڈر جے فوج کھڑی ٻاہروں۔ نہیں، ٻڈھڑی آکھیا؟ ہاں، وزیر آکھیا۔ اچھا، اچھا، وزیر کیکوں، ایکوں، بادشاہ زادی کوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں جیویں آکھ آیاں، توں اونویں آکھیں نا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بیان بدل ڳئے تاں پکڑی رولا بݨ رولا بݨ ویسے۔ توں ایہا نشانی ݙیویں آکھیا، بس چوری کھا گھدی ہے، جلدی ݙیو۔ ٹھیک ہے۔ اتھے تھال ݙیسن چا تے اپݨے نکل، میں ڄاݨاں تے ول بادشاہ ڄاݨے سویرے سب کوں کیویں پھٹے لیندے۔ صحیح۔ قبلہ او نکھتی ٻاہر، ابا، کھا گھدی وے چوری؟ کہ ہا ماں، اݙے تاں نہیں ڳئی چوریں ݙو۔ نہ ابا، میݙا کیا کم آ اݙے؟ میں بس زیارت کر تے نکھتی ویندی، اے گھن اماں تھال، بھڄ ونڄ ہݨ۔ نکلدی تے قبلہ ڳئی اپݨے محل اچ پہہ ڳئی۔ او ستے پن، بادشاہ سویرے آ ڳیا۔ چلو بھئی جلو گرفتار کرو چوریں کوں۔ ٹھیک ہے۔ ونڄن گرفتار کرݨ، ہتھ کڑیاں چا، رائفلاں مائفلاں یہ وہ چا ونڄن تاں ݙوہیں جوان ہن کھلدے ٻیٹھے۔ ٹھیک ہے۔ بادشاہ ݙٹھا اتے تلے، او بابا، عورت؟ انہاں آکھیا، عورت کیڑھی؟ اوں آکھیا، یار، او کائنا ہئی بادشاہ چوری گر دی ذال یا اوندی نونہہ؟ اوں آکھیا، بادشاہ کملا تھی ڳئی۔ ٹھیک ہے۔ ہک تاں زیادتی کیتی، میں بادشاہ ہاں۔ ٹھیک ہے۔ اڳوں بادشاہ نال بادشاہ ہو، ہک جنس دا بندہ ہووے تاں ہک ٻئے نال مخاطب تھیندے نا۔ صحیح ہے۔ میں بادشاہ ہاں، توں نواں بادشاہ نہیں، میں فلانے ملک دا بادشاہ ہاں۔ صحیح۔ اے کوئی تیرا طریقہ کار ہے؟ سارا رات کوں جو ایسے سیر کریندے کریندے، جیڑھے گھر دی کنڈی کھڑکائی ہیسے، انہیں ساکوں نہیں ٹکݨ ݙتا۔ ٻاہروں فوج کھڑا ݙتی۔ اتھاں آن تے اساں اعلان تکے ولی دا، ہاں۔ بھئی رات گزریسوں سویرے ویسوں پئے۔ صحیح۔ ول ٻاہروں سارے فوجاں لوا ݙتی۔ کیا تیرا نقصان کیتی پیسے؟ ٹھیک۔ بادشاہ کیا یار میکوں بشکے ہے۔ صحیح۔ ساکوں رملی بھنوا گھجے۔ صحیح۔ تے اوں بھنا، اوں آکھیا ایویں چور ہے۔ اوں آکھیا ݙیکھ گھنو اساں چور ہیسے۔ اوں آکھیا بابا تہاکوں چھٹی ہے، ونڄو۔ صحیح۔ میکوں بشکے ہے، میں معذرت منگدا۔ اوں آکھیا ٹھیک ہے سئیں۔ اوں فوجاں پچھوں تے ولایاں، رملی کوں پکڑی ڳیا گھر۔ آ بابا۔ ایݙے آ۔ ایݙے آ۔ کیا تیں میݙے نال تماشا کیتے، میݙی بدنامی لئی او بادشاہ ہن۔ ہاں۔ او رات ٹکے پئے ہن۔ صحیح۔ تیں میکوں آکھیا عورت ہے۔ کہیں دی دھی بھیݨ دے پچھوں الزام۔ صحیح۔ چنڳی نوکری کھڑا کریندی۔ صحیح۔ اوں تاں شامت آ ڳئی۔ صحیح۔ اوں آکھیا حضور ہک موقع ٻیا ݙیو۔ اوں آکھیا ݙس کیا موقع ݙیوں؟ اوں آکھیا جناب، ایندا لڑکی دا واقعی قصور تھئے ہوں بندے دا۔ ٹھیک۔ بادشاہ آکھیا جب میکوں ثبوت کائنی، میں کیا کراں؟ صحیح۔ ثبوت تاں نہ تھیا نا۔ صحیح۔ اوں آکھیا ثبوت ݙینا۔ ٹھیک۔ اوں آکھیا ݙس۔ اوں آکھیا جناب، اتھاں کڑاہ دے تلے ٻالو بھا۔ ٹھیک۔ اوندے میں سٹینا تیل۔ ٹھیک۔ اونکوں گرم کریندوں، ہیں چوری گر دی ذال کوں سݙو۔ ٹھیک ہے۔ اوندے وچ ہتھ ڈبووے۔ ٹھیک ہے۔ جو ایندا تھئے رات گناہ تاں ایندا ہتھ سڑ ویسے۔ ٹھیک ہے۔ جو ایندا ہتھ نہیں سڑدا، تاں ول او پاک صاف ہے، میکوں پھٹے لا ݙیوے۔ ٹھیک ہے۔ بادشاہ آکھیا ݙیکھیں۔ صحیح۔ میں ایں ڳالھ تے قائل ہاں۔ صحیح۔ بادشاہ تے کوئی حکم کو ݙیندا۔ ٹھیک ہے۔ اتھوں فیل تھی ڳیوں۔ ہاں۔ اوں آکھیا ول میکوں کھڑا تے سامݨے گولی مار ݙیوے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا ٹھیک ہے۔ قبلہ تیاریاں شروع تھیوݨ پئے ڳیاں۔ اچھا۔ تے وزیر کوں تاں پتہ لڳ ڳیا۔ ہاں۔ بادشاہ آکھیا بھیݨ چودا ہݨ کم تاں ای پیا تھیندے۔ اوندا گناہ تاں تھی ڳئے۔ او تاں ہتھ مریسے، چور بݨ ویسے، او ڳئی ختم تھی ویسے، میرا محبوب میرا مر ویسے۔ صحیح۔ اوں آکھیا گھبرا نہ، جے تیرے نال وزیر ہے، خیر، کجھ نہیں تھیندا، تسلی کر۔ اوں آکھیا جی سئیں کیا تسلی کراں؟ اوں آکھیا اٹھی ہݨ جیویں تیکوں میں آکھاں۔ اونکوں سئیں پھاڑے چیرے کپڑے پراݨے مراݨے پوایس، اوندے منہ تے کالوݨ تھپیوس۔ اوں آکھیا اے ول یاراں دے پچھوں اے ول قربانیاں ݙیوݨیاں پوسنی۔ توں متاں آکھیں میں بادشاہ ہاں۔ سݨ ڳئے۔ ہاں، ایں نہ تھیسے۔ ہاں سئیں، عاشقیں کوں بھوڳ تاں ہوندے ہن۔ مجنوں جیہاں کوئی عاشق ہا، جیڑھا سکا تے کھڑا رہیا۔ تے کالے مکالے تھیوݨے سے بھائی، ول سݨ گھنو۔ ایسی ہے کرو۔ ہاں۔ اوں آکھیا بھائی تیرے منہ کوں کالا کرینا، تیرے سر وچ مٹی سٹینا وچ، تے دھوڑو دھوڑ کرینا، گندا کوجھا فقیر بݨ تے ٹر پئے، تے لیلھوں وہیندا ونڄ، تے ہر ہک کوں ہتھ لیندا ونڄ۔ صحیح۔ چھیکڑی تیݙا منزل مقصود او ہے کہ ہوں اپݨے محبوب تے پڄ پویں۔ ٹھیک ہے۔ بادشاہ زادی کوں ایویں ہتھ لا ݙیویں۔ ٹھیک ہے۔ لا تے توں کھسے کوئی نہیں، تیݙے کوئی نہ پھٹے لیندن۔ ٹھیک۔ بھولے نال کیا جھیڑا سی؟ ہاں۔ چنڳا بھلا تاں نہیں لوک پکڑیسن۔ ٹھیک ہے۔ تے بھولا، ہاں، بھولا، ڳالھا بھولا ہی، ہاں۔ ڳالھا بھولا ہی، بھولا ہتھ لئی ویندے۔ ہاں۔ ول اڳوں آپے عورت تیݙی ہے سیاݨی ہوا۔ ہاں۔ تاں آپ چارہ کریسے۔ صحیح۔ او تے میں پڄا ݙیندا ہے۔ جو بودا نے تاں ول ونڄ مرے ڄلے کڑا ہے۔ صحیح، صحیح۔ اوں آکھیا ٹھیک ہے۔ قبلہ انہاں تیاری کیتی، ایویں قافلے دی صورت اچ۔ بادشاہ ہے، وزیر ہن، مشیر ہن، جتی وݙا عہدہ ہوندے سی، اتی بندے پچھوں ہوندے ہن۔ صحیح۔ اور ویندے پئے نو، بادشاہ زادی شروع گھدی ویندن، کڑاہ اتھاں چڑھیا کھڑے۔ تے ہر کوئی ویندا پئے مجمع تے فقیر سے بر تے لیلوں ویندا آمدے۔ تے ایویں ڈھاندا پمدا کتھے ڈھے پوے، کتھے او کہ اداکاری کری میرا بچہ۔ اداکاری نال سارا کجھ ہے۔ اوں آکھسے ادا تاں کریساں۔ ادا کرے نہیں کرسے، ہر کہیں کوں ہتھ لیندا، او باکھ وائے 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 بھولا وائے کپڑے ڳالی ویندے۔ او باکھ وائے، اوں آکھے یار بھولا وائے کیا تھی پیا؟ کوئی بندے کیسے، کوئی کیسے۔ ایویں لیندے لیندے بادشاہ زادی ویندی پھرا سی، اونکوں ونڄ تے ہتھ پا تے لوݙیوس۔ جو میں آں متاں آکھیں وے فقیر ہے۔ اوں جے لوݙیا، اوں آکھے بعد میکوں پتہ لڳ ڳئے۔ ٹھیک ہے۔ ایویں سے نکلدا تے ڳیا۔ بادشاہ زادی اتھی پھٹ ڳئی کھٹ رہی۔ اوں آکھے بادشاہ سلامت، اوں آکھے جی۔ اوں آکھے تہاݙا مقصد اے ہے نا جو میرا گناہ تھئے تے میں ہتھ ٻݙیساں تے سڑ ویسے۔ اوں آکھے جی ہا، جو پاک ہاں تے ول کائنا تھیسے۔ اوں آکھے بالکل ٹھیک ہے۔ اوں آکھے اے جو ہݨ غیر مرد میکوں ہتھ لاتی ویندے۔ میں ہݨ کیا کراں؟ میں کیا کراں؟ ایہو تاں ہتھ لاوݨ ہے نا سئیں۔ میݙی پاک دامنی کوں ہتھ تاں لڳ ڳیا۔ صحیح ہے۔ ہݨ ہیندے گناہ اچ میں اتھاں مر ونڄاں تاں تساں رات آلا سمجھی کھڑو نا، میکوں ہیندا ہتھ لایا ہویا بشکو، ٻئے دا نا۔ ہاں تاں اوہو رات، ہاں، میکوں ہی فقیر دا۔ میݙے پئے کوں سݙو، او میݙا مجازی خدا ہے۔ میکوں ہی فقیر دا ہتھ لایا ہویا بشکے چا۔ ٹھیک ہے۔ میں ہتھ ٻݙیندا نہیں ٻݙیندی۔ ٹھیک ہے۔ بادشاہ کہ بی بی تیرا مطالبہ جائز ہے۔ صحیح ہے۔ اساں ݙیدھے کہ تیکوں ہتھ نہیں ویندے۔ صحیح ہے۔ چوڑی گارے ݙے آوے، آ ڳیا، اوں آکھے سئیں رات آلا تاں ہے گناہ۔ اے فقیر بھولا اینکوں ہتھ لئی ویندے۔ ہݨ ہیندا ہتھ لڳا ہویا اینکوں بشک چا۔ ٻئے دا نا۔ ٹھیک ہے۔ اوں آکھے نہ، نہ، ٻئے دا نہ، ہیندا۔ ٹھیک ہے۔ ہیندا ہتھ لایا اینکوں بشک۔ ٹھیک ہے۔ اوں آکھے مئی سیݨ میں تیکوں بشک میرا ہتھ لڳا ہویا۔ ٹھیک۔ ہی جہان تے اڳلے جہان۔ ٹھیک ہے۔ اوں آکھے ہٹ ونڄ ول۔ ٹھیک۔ اوں تاں نعرہ چا ماریا سی، ونڄ تے وچ ہتھ ٻوڑے، اوں آکھے وچ پئے ونڄاں دھاواں سہی۔ ہاں۔ بادشاہ کے بس مجھے نکلا۔ ٹھیک ہے۔ چل ونڄ توں گھر۔ آ با ہݨ حال ݙے، اوں آکھسی حاضر ہاں، گولی مار۔ ٹھیک۔ بادشاہ سی کھڑا تے اوکوں گولی مار ݙتی۔ ٹھیک۔ رملی صاحب۔ رملی صاحب ڳیا، انہیں سݨیا، بادشاہ سݙیا، او وزیر، اوں آکھیا جی، اوں آکھیا ہݨ قتل کرا کھڑوں، اے گناہ تے میݙے اتے ہے۔ صحیح۔ اے وی رولا روز دا ودھدا ویندے۔ صحیح۔ مہربانی کر، کوئی ایجھی اٹکل کر جو ٻیا میکوں پرنا، میݙے نال شادی کروا تے ڄلوں۔ اوں آکھیا اچھا، ایویں تھی ویسے، گھبرا نہ۔ ݙو چار ݙیہاڑے گزرے سئیں، ݙو چار ݙیہاڑے گزرݨ دے بعد ٻڈھڑی سی I D لا ݙتوس، اماں ونڄ ݙیکھ آئیں جیڑھا چوڑی گھر ہے، ایہو نوجوان چھوکرا ہے، سمدا کتھاں رات دا؟ ٹھیک ہے۔ او ڳل پھلے نے پھلے، اوں آکھیا، بھائی ٻہوں وݙا سیٹھ ہے۔ ایندا مثال ہے، ایویں ہک ٻہوں وݙا فارم ہے۔ صحیح۔ او فارم دے وچ کپاہ ہے، بڑیاں چیزاں ہن، اتھیں سمدا ہے رات دا، سیالا ہے۔ ٹھیک۔ اوں آکھیا، بس ٹھیک ہے، ول آئے۔ ول آئی قبلہ۔ اوں کیا کم کیتا، ہوں بادشاہ کوں عورتیں دے کپڑے سوا آیا۔ جیویں کہ لاویں دے ہن رتے، صحیح۔ سوہݨے کپڑے سوا، اونکوں سیٹ کیتونس، ݙاڑھی مچھاں اوندیاں منویونس، صاف کر، پوڈر سرخی لا، اونکوں ٹینشن کر، عورت بݨا تے ٻلہا ݙتوس۔ ٻلہا ݙتوس، اوں آکھیا چڑھ ہݨ گھوڑے دے پچھوں۔ ٹھیک ہے۔ پچھوں جا چڑھا، چئی ڳیا سڄے، چوڑی گھر ٻاہر آ۔ چوڑی گھر بزرگ وݙا ہا جیڑھا آ ڳیا۔ او آکھیا، او میاں، اے سارا شہر پھریا، میکوں کوئی امانتی بندہ نہیں نظریا۔ جیں کول پچھیاں، بابا، اے میݙی نونہہ ہے، تینکوں امانت دے طور تے میں ݙو چار ݙینہہ ٻلہاوݨے کہیں دے گھر۔ انہیں آکھیا، او بابا، بادشاہ دے گھر نہ ٻلہاویں۔ بادشاہ ہی کمینہ ہے۔ تے اے چوڑی گر ہی جیڑھا، اے بڑا شریف آدمی۔ شریف ہے، ہاں۔ بہت شریف آدمی ہے۔ ٹھیک، ٹھیک۔ تے ہیندے گھر ٻلہا ݙے، تو سال ہی تیری دھی ٻیٹھی رہے، اتھاں کجھ نہیں تھیوݨا۔ ٹھیک ہے۔ میکوں میاں ایویں تعریف کیتی نے تیݙی، تیݙے کول آ ڳیا، میݙا پتر ہے جیڑھا، اونکوں دورہ پمدے، تے او نامراد ڳئے بھڄ کݙاہیں۔ اٹھواں ݙیہاڑے دی شادی کیتی ہے۔ میں ونڄاں اونکوں ڳول آواں، جوں ہی میکوں لبھسے، آن تے میں اپݨی نونہہ گھن ویساں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، میݙا بچہ، تیکوں جیویں آکھیے نے، میں واقعی او امانت پالݨ والا بندہ ہاں۔ ٹھیک ہے۔ آ بی بی، آ نکی، او تاں برقع پائی ڳئی نا۔ اندر ٻہہ ڳیا، نونہہ کوں سݙیوس، او کوں۔ آ ماں آ ڳئی، اوں آکھے، اے امانت ہے، اے مئی ہے کنوار، تے سمی ہیندے کٹھے، ٻہی ہیندے کٹھے، کھاݨا کٹھے کھاوے۔ ٹھیک ہے۔ تے جے تئیں توں اے امانت ہے، تیݙا پئے اندر نہیں آ سڳدا۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے، باقی او آوسے، روک جو اونکوں۔ صحیح۔ اوں آکھیا، میں روک ݙیساں، تیݙے محلے نہ آوسے او۔ ٹھیک ہے۔ بس او ٻاہر ڳئے سئیں، ول او تاں یار میݙا کپڑے مپڑے لاہ تے ٹھیک۔ بڑے کھڑا۔ ٹھیک۔ اوں آکھیا، وزیر تیݙی کیا بات ہے بادشاہ، کیہو جیہے کم کارنامے کریں، توں تاں بھکا نہیں پکا۔ ٹھیک۔ تے وزیر تاں تیݙا وزیر ہے، جو کتھوں کتھوں کم ودا کریندے، ہݨ تیکوں اپݨے ہتھیں میݙا سوہرا آہدے، اماں ایندے کٹھے سمی۔ آہا۔ ہݨ سوہرے دا آکھیا نہ مناں تاں گناہگار بݨاں۔ آہا۔ کٹھے سمساں تیݙے بابا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ ݙو چار ݙیہاڑے سئیں گزرے۔ پنج ست ݙیہاڑے وسارا ݙے، اٹھی تے ونڄ تے او رات دا ستا پئے چوڑی گر صاحب، ونڄ تے مٹی دا تیل سٹ یا پٹرول سٹ تے بھا لا ݙتوس۔ ٹھیک ہے۔ او سڑ تے راکھ تھی ڳیا، ہوں منٹ اچ اوں سنڄا بھیڑی اتوں نکل آوݨ ٻاہر۔ ہئی تاں رات کلہے محل ہن، اوں تاں ٻیٹھو سی کون کوئی ہے؟ آ ودا کوئی ودا رہے۔ او سی رات دا نکل آیا، چل آکھے ہݨ اپݨے کپڑے پا۔ ہک رات تے کم تھیوݨا چاہیدا ہے نا، سویرے تاں ول پھلپھوڑ متاں پئے ونڄے، سوا پھلورے وچوں لاش نکلے، صحیح۔ تاں او ڈھیر دھندا ہے۔ او سئیں اوکوں ٹینشن کر، ٹھیک ٹھاک پتر بݨا تے گھن آیا۔ سݙیو چوڑیگر، اوں آکھیا جی سئیں۔ اوں آکھیا بھائی اے میݙا پتر ہے۔ ایکوں دورہ پمدے بھڄ ڳیا، ڳلیندے ڳلیندے لبھ پئے۔ تے ہݨ آ ڳئے، مہربانی کر میݙی نونہہ کوں ٻاہر پٹھ۔ ٹھیک ہے۔ تے میں اپݨے پتر کوں نونہہ گھن تے ونڄاں۔ ٹھیک ہے۔ میں تاں فلانے ملک تے پڄݨے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا مجال ہے سئیں، کھڑو ہݨے آ ڳئے۔ اندر ڳیا۔ اماں، اوں آکھیا جی، نونہہ کوں آکھیوس۔ او امانت کیتے پٹھ اوندا پئے ٻاہروں آیا کھڑے۔ ٹھیک۔ اوں آکھیا ابا، او تاں گھنٹہ تھی ڳئے تیݙا پتر آیا، ہاں۔ میݙا پئے۔ تے او آکھے بابا، او ٻاہروں سݙیندے کھڑے ہن، او کتھے چھوکری، مئی دی تیاری کراؤ۔ او میں کول مکلا تے چھیکڑی ڳئی، میکوں پاتی ہس۔ ڳئی۔ مکلا تے او ڳئی، تہاݙا پتر گھن ڳئے۔ اوں آکھے ہاں، ایندی بھیݨ کوئی، ہاں، ول تاں پکی ڳالھ ہے۔ اوندے تے عاشق تھی ڳئے، کنوار کوں گھن تے بھڄا ڳیا، چھیکڑی میݙا بھاݨے ہن جیڑھے کپاہ دے یا چیزیں دے، او ہی ساڑی ڳئے۔ جو سمجھن جو وچ سڑ ڳئے ہر شے۔ ٹھیک۔ ہݨ میں کیڑھا منہ میں ݙکھاواں ٻاہروں؟ اوں آکھیا بابا آپ سوچ۔ او تاں مئی کوں گھن ڳئے، گھنٹہ ݙو تھی ڳئے۔ ٹھیک۔ میکوں آکھے میری تیاری کراؤ۔ بابا پھوت بݨائی ودا ہا وی، گھوڑا سنگاری ودا ہا۔ اوں آکھیا بابا ٹھیک ہے، ول او کڈھ ڳیا۔ ٹھیک ہے۔ ٻاہر پیا ڳیا سئیں، تے ایویں ہتھ چا ٻدھونس۔ ابا نیندر نہ کرو، ساݙی ڳالھ مکݨ والی ہے۔ ایویں ہتھ چا ٻدھونس، اوں آکھیا او بابا، میکوں لیک لڳ ڳئی ہے، ہاں۔ میݙا ریکارڈ ہا۔ ٹھیک ہے۔ امانت دی خیانت نہیں کریندا۔ صحیح۔ تیکوں سدھی ڳالھ ݙساں بابا، او مئی نویں کنوار ہئی، او نامراد اوندے عاشق تھی ڳئے، ڳئے ذال کوں کوڑ ماریس، جو ٻاہروں سݙیندے کھڑے ہن، تیاری کرواؤ۔ میݙی نونہہ تیاری کرا ݙتی ہے، اونکوں گھن تے ڳیا۔ ٹھیک۔ ہݨ میں ٻیا کوڑ فریب نہیں کر سڳدا۔ آ گھن، اے میݙی نونہہ ہئی، اے ول اینکوں توں گھن۔ گھن ونڄ۔ ٹھیک۔ میݙا فیصلہ اگر منیندی تاں اے میݙا فیصلہ ہے۔ او تیݙی ذال تے عاشق تھی ڳئے۔ ٹھیک ہے۔ اے وی کنوار ہے، میں جلدی ہݨ پرنا آیا ہاں۔ ٹھیک ہے۔ اینکوں ابا اے ول توں گھن ونڄ۔ ٹھیک۔ اوں آکھیا یار اے تاں میکوں گھاٹا، او ڄاݨے چلو۔ ٹھیک۔ بھڳیسوں ول کیا کروں؟ ٹھیک۔ پھس تاں ڳیوسے تیݙے کول۔ اوں آکھیا میں گھاٹا منافع جو بشکی۔ ٹھیک ہے۔ اوں آکھیا بشکیوسے، تساں میکوں بشکے ہے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا سئیں تیکوں بشکیا، گھن ونڄ۔ ٹھیک۔ گھوڑے تے ٻلھا قبلہ، گھوڑا بھڄیندا گھر آ کھڑا۔ اوں آکھیا بادشاہ، ہݨ اے تیݙی ذال، اے توں، میکوں عشق اللہ، میں ویندا پیاں۔ صحیح۔ ٹریا، اوں آکھیا وزیر ایݙے آویں۔ او آ ڳیا۔ اوں آکھیا جوان، ہݨ تاں ہم میں کلہا۔ ہݨ میݙی ذال آ ڳئی، میݙے گھر نہ آیا کر۔ ٹھیک۔ توں وزیر ہیں، وزیرا تے رہیں، ٻاہروں سݙیا کر تے ٻاہروں۔ ٹھیک۔ اوں آکھیا مجال ہے سئیں، نہ آمدے رہسوں۔ ٹھیک۔ او جل ٹریا، اوں مئی سݙیا، اوں آکھیا کاکا پچھلے والا۔ ایں بے غیرت دی میں وفا ݙیکھ گھدی۔ توں میݙا اڄ وی بھرا ہیں، قیامت تئیں میݙا بھرا ہیں۔ ٹھیک۔ اے ساری کوشش تیݙی، کاوش تیݙی، اتنی محنت، اتنی سر دھڑ دی بازی لا تے گھن آئیں۔ اے بے غیرت تیکوں رکیندا پئے جو میݙے در تے نہ آیا کر۔ اینکوں اگر میݙا تے تیݙا شک ہے، تاں ول میکوں گھن آیو، توں ہی میں ڄلدی تیݙے نال ہاں۔ ٹھیک ہے۔ ہیسے آپاں بھیݨ بھرا ہے، ٻیٹھا رہے۔ ٹھیک ہے۔ حضور اوندے نال ٹر پئی، اوں اپݨا انجام چا گھدا، اوں کلہا اتھیں کوکدا ٻیٹھے۔ ٹھیک۔ او جنہاں دا بھلا ہا، او بھلے والے کٹھے تھی ڳئے، اوندے دل اچ برائی ہئی، او اپݨی برائی بھڳیندا پئے۔ اساں اتھاں قصہ چئی ٻیٹھوں قبلہ۔ انشاءاللہ زندگی باقی تاں ملاقات باقی میݙا سئیں۔ باقی ٻہوں مہربانی سئیں، ٻہوں شکریہ دوستو۔ مہربانی جناب۔ اے ہن چاچا نذیر ہانبھی سئیں، جیڑھے روہی دے بڑے جڳ مشہور قصہ گو ہن۔ انہاں کنوں قصہ سݨدے پئے ہاسے۔ اساں ارداس کریندوں کہ تساں اساݙے یوٹیوب چینل دے لنک اپݨی سنگت نال سانجھے کرو، شیئر کرو۔ جیکر حالی توݨی تساں اساݙا چینل سبسکرائب کوئی نہیں کیتا تاں ہک واری ضرور ایکوں سبسکرائب کرو اور اپݨے محبتیں دا اظہار کمنٹس اچ کرو۔ انشاءاللہ ٻہوں جلدی ہک نویں قصے اتے قصے گو نال ول حاضر تھیسوں۔ حالی دی گھڑی موکل، اللہ ٻیلی۔ اللہ ٻیلی۔